ادفع هذا، افتح الباب. من أهلا بكم في قناة محمد. اليوم سنعيش دور الشرطة بإذن الله. بسم الله نبدأ ونختار بوليس. وفي الحلقة القادمة إن أعجبتكم هذه الحلقة سنقوم بدور المجرم. لا تنسى اللايك والاشتراك بالقناة، وهيا بنا نبدأ بدون إطالة. بسم الله. أنا الآن في مركز شرطة، مركز عمليات البحث، التحقيق ولا التحري والجري ولا كلش. اتصل بالزملاء، تعالوا إلى هنا. يلا يلا بينا نروح. إنهم قادمون كما ترون الخريطة فوق. هلا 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 هلا، تعال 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 تعال، تعال إلى هنا. اجري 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 اجري. طبعا بما أننا الشرطة فخمة نختار سيارة. إنها ليست سيارة عادية. نخرج سيارتنا. سنرى أن أي محل مجوهرات سيقوم بسرقته أشخاص معينون على الساعة 21 ساعة ليتر. لا أدري ماذا يقول. انطلقت دورية شرطة وأمروني بأن أتبعها. أسرع وأركب سيارتك للبحث والتحري والتحقيق. زملاء قادمون إلى عنده سلاح. ارفد هذا يزرب خارجي، يزرب خارجي، مشي هكذا. الشاشة دم، اعطيني دم، لازم دم، لازمني بزاف دم. نعاون صحابي وهادي يجيلي. كاين شنو خلاصو نضرب غير هذا. نوض نوض، revive revive بالدم هذاك اللي يستيقظ. يلا يلا بعد بعد نخدم. هذا هو انا، هذا هو انا، هذا هو أنا. كيفاش نديه؟ فنعاود نرجع لروحي هنايا. take control، نمشي شوية. زعما كنطرطق هذا وندي هذوما normal. تشوف المهمة مازالت ماشية. كيفاش تعمل هذا؟ وأخيرا ربحنا دراهم، قصدي وأخيرا حمينا الوطن الحمد لله. ما كاش اللي يحمي الوطن كيما حنا. نسيرو من يوم افتح الباب. هيا هيا زرب، هيا اركب اركب. نركب. والآن كيف نرفعه لا أدري. هذه أنزع له من يديه، ولكن كيف أدخله للسيارة؟ الله أعلم. يبغى أدخله للسيارة، أدخله للسيارة، لا أعرف كيف، لكن أترك هكذا. ستأتي سيارة شرطة أخرى ترفعها. أهلا، ارفع يدك. الآن دقيقة فقط، ابقوا مكانكم. كيف أخليهم مكانهم؟ زي كذا. ننزل هنا في الأسفل. Stay here. وين راه؟ أين ذهب؟ خلاص. وهذيك ثاني خليها هكذاك. نديرو fall back. هذه مش عارف يا ودي، ما عنديش معناتها fall back. هنايا نقولها stay here، stay here، stay here. وانا واقف هكذا وداير هذا فيها صورة القناة. بسم الله. نعم، التقطت الصورة. أي صورة قناة وأي كلام أنا قاعد نزل هزي في يدك. فد متفرج. بعدك لسه ما نقدرش. نقدر نصرع كريسيتي ولا ما نقدرش؟ نقدر. وقف. شوف كاين صرع كريسيتي. ازرب شارجي صاحبي. هكذا. شد غير 10. هذا شو كان صار يا صاحبي؟ شوف، اوه باك نعمة كان صاركم التريسيتي انتم، بس هكذا تفهموا انتم. هاند كيف يا لا لا لا. انت روح وقف لهيه، وقف ليه وحدك. اروح. نعم، هي توقف هنا. Stay here، stay here. هنا انت روح. بس وقف هنا، وقف هنا هكذا، قف هنا هكذا. Stay here. بهذه الطريقة. وسيارة لا ما كذا معوقين هذوما. خلينا نديرو لقطة، باش نبانو رانا نلعبو في GTA V، parce que العنوان راح يكون نلعب لعبة GTA V ب mode الشرطة. انظر mode الشرطة كيف هو، وانظر GTA V كيف هي. أعرف أن GTA V هكذا جيدة ولا أدري ماذا أقول. الشخصية هنا، شخصية هنا، يلا بسرعة. أنا هنا هكذا. أرفع سلاحي في يدي. تفتيش إجباري. ارفد الكاب، ارفد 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 ارفد. ارفع هذا، افتح الباب من فضلك. نشوف هنا ما كانش فيما عندنا. لماذا أنت مضلل للسيارة؟ دعني أفتش. العجلة لا يوجد شيء هنا، لا يوجد شيء. أتي إلى هذه. في العجلة لا يوجد، لا يوجد. انزل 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 انزل. سرعة بالتريسيتي. قعد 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 قعد. هارب. هارب كما كاينة حاجة. قولي بلي كاينة حاجة، قولي باينة. يا ودي واحد يهرب يا صاحبي. قاعد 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 قاعد، احكم بلاصتك. هكداك هكداك هكداك، هرب وانت هكداك تهرب. قاري هكا زرب زرب برشا. او يفتش فيه. ايه مليحة بس. شاجي زب زب شاجي صح. حبس حبس، راني نهضر معاك. حبس حبس، ما تخلينيش نتيري. راسك خشين نتايا، راسك خشين ياك. وزعما تقلقت ومانيش عارف، تقلق بيها ثما تجي طوموبيل تاع البوليس تديك. واش انت راك تفرج فيا؟ راك تفرج فيا قلت لك. شكون تقلق فيك؟ واحد نقلق، هيا تقلق، يتقلق واحد فيكم. هيا هاي قلق، تهبط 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 تهبط. حكم جدهم هذوما قاع في نص الطريق. هذا هنا، هذاك هنا، هذا هنا، وهذاك هنا. زيد ادخل، ادخل فيه، ادخل ادخل، زيد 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 زيد، الصق الصق الصق، خير الصق. ماكش تشوف تا قدامك. C'est pas normal. واش نتقلق؟ او تقلق او تقلق او تقلق. اجري جري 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 جري، اركب اركب، اجري جري جري، هبطوا هبطوا. بدل الطريق. هيا بدا. ما يتقلقش، انا عندي هنايا كاش قلق عندي. اللي ما عجبوش الحال يبدل البلاد. مانيش راح نركب عليه غير اخي، كنتو غالقين الطريق. اركب اركب اركبوا، خليونا نروح. اركبوا سرحوا لهم الطريق هنايا، خليهم يجوزوا على رواحهم. ندخلو نقاريو الطوموبيل هنايا ونختمو الحلقة. لايك واشتراك يا شباب، انتم وصلتم هنا. اي شخص وصل هنا هو افضل متابع في هذه القناة. ولما تتطور القناة وات؟ لا تمزح، هذه ليست سيارة شرطة وأنا من الصبح أقودها وأعتقد أن هذه سيارة شرطة. لا، لماذا لم تقل لي هكذا من الصبح؟ مثلا نختمها بسلاح. هنا نختم حلقتنا والسلام عليكم. أعطهم كلمة يا أخي جورج. اشتركوا بالقناة ووضعوا لايك للفيديو.